በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ብፁዕ አቡነ ሽኖዳ፣ ክቡራን መምህራንን አቦታትን ቅድስት ቤተ ክርስቲያን አቦታት አዴታት አሕዋት አሓት ኩልኹም ናይ ክርስቶስ ቤተሰብ ከመይ ሓዲርኩም ከመይ ኣለኹም? ርኅሩሕ ፈጣሪና አበሳና በደልና ዕሽነትና ከይጸብጸበ ብዓይኒ ምሕረት ጠሚቱ ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ ዓመት ከም ዕለት ሓልዩ ኣብዚ ቅዱስ ቦታ ንቅዱስ ኣምልኾ ንጸሎት ንምህልላ ንወዳስየ ንንስሓ ንቅዱስ ቁርባን ክንጋባእ ቅዱስ ፈቓዱ ስለ ዝኾነልና ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ብሞት ስጋ ንዝተፈሊዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለው ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንኹላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ብነገሩ ምላሽ አይህብን እዩ። ብነገሩ ምላሽ አይህብን እዩ። እንታይ ማለት እዩ? ኣብ ርእሲኡ ንዝመጾ ነገር ስለምንታይ ኢሉ ዘይሓትት ኣምላኽ እዩ። ኣቦና መምህርና የነታ ተስፋ ልደት ሓደ ዓብር እስቲ ንሂሮምና ምናልባት ዘይነበርና ዘይርከብና ክንክንጉን ንኽእል ኢና። ክጅምሩ ከለዉ ከዓ ምናልባት ብኣካል ዘለኹም ብሓሳብ ካብዚ ዝወፃኸን ኮይ ትህልው ኢሎም ከዓ ጠንቂቖምና ነይሮም። ኩላህና ነይርና ክንከውን ተስፋ ገብር። ስለምንታይ ሓደካኒ ሳድያ ነይራታ ርእስቲ ኣምላኸይ ሓግዝኒ ኣምላኸይ ስለምንታይ ሓዲካኒ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ንኹላህና ስገ ወልደ ኢየሱስ ክርስቶስ ንኹላህና ወኪሉ ዘቕረቦ መስዋእቲ እዩ ነይሩ። ናይ ከናፍር መስዋእቲ ንኹላህና ደቂ ኣዳም ወኪሉ ዘቕረቦ እዩ። ዘይተመለሰ ሕቶ ደለና፣ ዘይተፈወሰ ሕማም ደለና፣ ዘይሓወየ ቁስሊ ደለና፣ ዝኸበደ ጾር ደለና። ስለምንታይ? ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ሓደ ጢሞቴዎስ ዝበሃል ኣቦ ዓብ ናይ ኣምላኽ ሰብ ኣብ ጳጉሜን ምዕራፍ 4 ዕለት 4 ከቢድ ውድቀት ምስ ወደቁስ ኣምላኽ ኢሉ ንዓኻ ክብል ዝኩሉ ገዲፈሲ ስለምንታይ እንዳወደቕኩ ስኢልካ ትርእየኒ? እግዚአብሔር መልሲ ኣለዎ። ስለምንታይ ጾርና ዘይቀለለ፣ ስለምንታይ ሕማምና ዘይተፈወሰ፣ ስለምንታይ ሻቅሎትና ዘይዓረፈ ንዓኻ ኢለ ዓለም መኒነ ዝኩሉ ገዲፈ ንዓኻ እንዳገልገልኩስ እንዳወደቕኩ ስለምንታይ ስእልካ ትርእየኒ? ስለምንታይ ዘይትድግፈኒ? እግዚአብሔር ከዓ መልሲ ኣለዎ። ኣነ ይኮንኩን ገዲፈካ ንስኻ ኢኻ ገዲፍካኒ። ኣነ ዳ ምሳኻ እንዴ ጸሎት ለይትን መዓልትን ብጸሎት ብጾም ብስግደት ምሳኻ እንዴ ዘለኹ ኣበይ ገዲፈካ ኢሎም። ንስኻ ኢኻ ገዲፍካኒ። ነቲ ዝወደቐ ሓውኻ ኣብ ክንዲ ትጽልየሉ ክትቀልደሉ ምስ ጀመርካ ንስኻ ኢኻ ገዲፍካኒ እምበር ኣነስ ኣይገደፍኩኻን። ኣምላኽ ዘስተውዕሉ እምሮ ይሃበና። ጭፍሉቕ ሻምብቆ ኣይሰብርን ተኻኺ ጥዋፍ ድማ ኣየጥፍእን። ፍትሒ ብሓቂ የውፅእ ከምዚ ሰምዖ ኣይፈርድን ከምዚ ረኣዮ ከዓ ኣይብይንን እዩ።
أزي بتنبيت زتباهل إيو بنجارو ملاش أيهبني لومي قدس بيت خريستيان كلتا وانجيليا سريعة هذا ناي نجهي هذا خا ناي قداسي أبت ناي قداسي زنبر وانجيل أتوم التعقب كلاتهم تنسيهم ناب إلاطوس وسدوه نمن نتمدحاني نتبت تبجاوي نتخحاسي نتي فوسي نهزبنا خسحتهم نقيسار قبري خي قبرو خاخ خلكلهم رؤس خريستوس نقوسي إلون كالزارب كله رخبنا يوي ذابهير قريب للنا نساتهم قنا كاب قليل حيزو خسع عبزي أبزل لا يهودا نامهره نهزبي يبعد اللوي إذا كل استباهلو نمنتايناي نتبع غاننتي بمنافست أكويان نبهالو زنبرنا كله واقا خفل إيو لكاونت خهناتن صحافتن كأدو يلوم أبرتعهم يخسوا نبر هيرودس دما مسقلاو أخوينو أقالولون ألاغس اللون برقرق زبل كدان كدينو دما ناب إلاطوس ملاشوي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን በነገሩ ምላሽ አይህብን ሰያታ ርእስና በነገሩ እዚ ሁሉ ክበሃል ከሎ እንታይ በለ እዚ ሁሉ ክበሃል ከሎ እንታይ በለ መልስስ አይሳአንን ሐቀይ ግን አይመለሰን ጥራይ ዘይኮነስ እትገዛይ ክሳብ ዝግረም لعلم إذن عسران جزين تباهل الله إيس كريستوس نعنا نتوم نبهال نخبهال النايل لعلم إذن عسران كلتنا وانجيلات تباهل الله كاباتهم عدا عسر تزخونو كن رئينا كابتهم عسر تخامس جرزينا هنكيت 3 سنوات بتراي كن رئينا يا أخلنا دو ولا نقول لنا رأينا 3 أخلانا قبل علي قويتا إيس كريستوس زتفت سما صرفن سلمن بدعن مقرم رامن اتعسر 3 حمامات مسكال نبلو نسخيتا تنقف خلو مالتي صرفي سلمة بدعة مرقم السمكة بسيطان بليكانا كهناتن ممهران حقن بصحافتن بفريساويانن بصدقاويانن بسدرابيتو بمارتا حبت الأزارن مريامن بمريم حبت الأزارن مارتان بتوم دك مزامرتو بود مزمرو يهودا اسقروتاوي بدك مزامرت يوحنس مطمق بتوم حزبي بجزاء عالم نقول هيرودسن بيلاطوسن بتوم بعلو زقصروم سبوعلت بتحد مكليت وسده كفؤون هكاين باريا بحلفت مجدي بحلوت مقابر بمريم مجدلاويتي كابتوم 120 كلتن 10 شوعات تقيسنا كابتوم 10 شوعات خا 3 بسلست خنستنتنينا تن مرجع نعهات نكبكم يتن سلست بينا يكنستنتن تدلي سلست بزي اللواناخ نداملسكم لساني امه بحلفت مقدي بحلوت مقابر بمريم مجدلاويت بتحد مكليت تقبله هكاين كفؤن جيليا بتبعلو زقصروم سبوعلت بجزاء عالم نقص هيرودسن بيلاطوسن بتوم حزبي بدك مزامرت يوحنس بود مزمور يهودا اسقروتاوي بتوم 10 حد دك مزامرتو بمريم حبت الازارن مارتان
بمارتا حبت الأزارن مريمن بسدرا بيتو بصدوقاويان بصحافتن فريساويانن بليكان كهناتن ممهران حقن بسيطان كاين زابير يقري بللنا إذا بجكات 13 حمامات مسكال صيرلنا نبلو صرفن صلمن بدعن مغرمرامني اسك بيناي كنستنتن تدليسك مرزو بتوم حزبي هراي كلايتها بسدرا بيتو بتوم حزبي بسدرا بيتو سالسيتها بممهران حقي هراي تقدميتي بين تاتبل تقدميتي استمرت بحلفت مجد لسمع بتوم حزبي كلايتي بسدرا بيتو هراي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ማቴዎስ 8:34 እንሆ ድማ ብዘላ ተዓዲ ንኢየሱስ ክትራኸቡ ወፀት ምስ ረአይዎ ከዓ ካብ ወሰን ምድሮም ከልግስ ለመንዎ እግዚአብሔር ይቅረ ይበለልና ንሕና ነቲ ዝጎድኣና ዝርአ እምበር ነቲ ዝጠቕመና ዘይርአ ኣይነስተውዕልን ኢና እግዚአብሔር ዘስተውዕሉ ኣእምሮ ይሃበና እተዓዲ በጋንንት ዝተጠቅዐት ብለጌዎን ዝተጠቅዐት ያ ነይራይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ በጋንንትን ካብ መናፍስትን ካብ ማእሰይ ሰይጣን ከናግፋይሉ ምስ መፀ እቶም አጋንንቲ መምጽኡ ሪኦም እንታይ ኢሎም ሓቲቶሞ ናብዘን ሓሰማታት ክንኣቱ ፈቀደልና ኢሉ እግዚአብሔር ንጎርሓት ብጎርሖም ሕዞም ከምኡ ዝብሉ ዘለው እንታይ ማለት እዩ ኣብተን ሓሰማታት ምስኣተው እቶም ሰብ ናብቶም ነተን ሓሰማ ክበልዕዎን ከለው ተመሊሾም ናብቶም ሰብ ንኸኣቱ እዩ ማለት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ፈቂደልኩም ኣለኹ ኢሉ ኣብቶም ሓሰማታት ምስኣተው እቶም መናፍስቲ በቶም ሓሰማታት ጥቕልል ኣቢሉ ንባሕሪ እትይዎም ብምልኦም ኩምን በሉ እዩ ዝብል ማለት ስለዚ ተዓድኻ ምንታይ ናፃ ኮይና ካብ ኣጋንንትን ካብ መናፍስትን ናፃ ኮይና ንሶም ዝረአዮም ግን ዕለታዊ መነባበሮና ሓሰማታት ናጥፊ ኢልና እዩ ስለዚ ክርስቶስ ዝበሃል ንዓድና ክመፅእ ክመፅእ የብሉን ኢሎምሲ ድሕሪ ሕጂ ናብዚ ዓዲ ከይትመፅእ ኣልግስ ኢሎም ሰጊጎሞ እዩ ብዛዕባ እቶም ህዝቢ ይኮነን ሎሚ ኣብ ገዛና ከይኣቱ ኣብ ህይወትና ከይኣቱ ببزح مغني ببزح مقوام انت بفلاد انت بزي فلاد بزح غزي اب هيوتنا خيمس نغويتا نخلكلو غزي بزحالو እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ምክንያቱ ሁሉ ጊዜ እንታይና ንገብር ነቲ ይጠቅመና ንብሎ ዝጎዳና እምበር ነቲ ዝጠቅመና ነገር ንምራይ ቀሊል ነገር ስለዘይኮነ እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ተኸላይቲ ብስድራ ቤቱ ኢልና እዚ ሁሉ ክበሃል ከሎ ግን ሓንቲ ዓባይ ነገር ዋላ ሓንቲ ይመለሰኒ ምክንያቱ በነገሩ ምላሽ አይህብኒ ኣብ ማርቆስ 3:21 አዝማዱ ምስ ሰምዑ ተጸሊሉ ኢሎም ነበሩሞ ከሕዝዎ ናብኡ መፁ እንኳን ጎይታ ጎይቶት ነቲ መድሓንሲ ምሳኻ ዘሎ ወላድካ ምሳኻ ዘሎ ሓብትኻ ምሳኻ ዘሎ በዓል ቤትካ ምሳኻ ዘላ በዓልቲ ቤትካስ ምሳኻ እንዳሃለወት እንዳረኣኻያስ ሰባት ኣማዕድዮም ተጸሊላ ወይ ተጸሊሉ ተይሎም ስስቂልካ ክትኣስሮ ትመፅእ ከምኡ ስለ ዝሰምዓኻ እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ሕሙማት እንዳሐወየ ለምጻማት እንዳንጽሐ ዕውራት እንዳንቆሐ موتان እንዳተንሰ ብስራት መንግስት አምላክ እናመሃረ ሰይጣን ግን እንታይሉ ሰይጣን ዝጥቀመሎም ሰባት ተጸሊሊ ዘመድኩም ተጸሊሊ እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ንንፈልጦ ጎቡእ ምላሽ ክንህብ ይግባእ ማለት ይፈልጥዎም ምስኦም ይዓቢ ምስኦም ሓድር ውዕል ነው አይተጸለለን ሐቀኛ መምህር እዩ
ስራሕ መምሃራን ገብራሉ ስራሕ ስሩሑ ይሰርሓሉ ወንጌል ብስራት ሰብኻሉ ክብልዎም ተገበ እምበር ሰባት ክብልዎ ሰሚዖም ተጸሊል ኢሎም ከአስርዎ ከሕዝዎ አንበይ መመሰም እግዚአብሔር ይቅረ ይበለልና ክንደይ ግዜ ኣሎ ይብሉ ነይሮም ይብላ ነይረን ይመስለኒ ይኸውን እንዳበልና ብዙሕ ግዜ ንውስኖ ኢሉ እግዚአብሔር ይቅረ ይበለልና ነቲ ንጽሉላት ዝፍውስ ጎይታ እንታይ ኢሎሞ ተጸሊሉ ኢሉ ንሱ ግን እንታይ እዩ ብነገሩ ምላሽ አይህብን ክሳብ እቲ ገዛኢ ዝግረም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ካሳልሰይቲ ብሊቃነ ካህናትን መምህራን ሕግን ኢሉ እግዚአብሔር ኣብዚ ዘቐመጠና ንበረኸት እምበር ንመርገም አይኮነን እግዚአብሔር ኣብ ዙርያ መቅደሱ ኣብ በረኸቱ ዘቐመጠና ንበረኸት እምበር ንመርገም አይኮነን ንህይወት እምበር ንሞት አይኮነን ኣብ ወንጌል ማቴዎስ ዮሐንስ ምዕራፍ 15 ከይድኩም ምእንቲ ክትፈርዩ ፍርየኹም ከዓ ነባሪ ክኸውን ነዚ መደብክኹም ኣነ ዝሓረኹኹም እምበር ንስኻትኩም ኣይሓረኹምንን ከይድኩም ምእንቲ ክትፈርዩ ፍርየኹም ከዓ ነባሪ ምእንቲ ክኸውን ኣነ ሓረኹኹም ኣነ መደብክኹም ንህዝብና ከስሕቶም ንቄሳር ግብሪ ከይግብሩ ከዓ ክኽልክሎም ርእሱ ክርስቶስ እየ ኢሉውን ክዛረብ ከሎ ሰሚዕና እዩ ሰማይ ንሃገርኩም ኣብቲ ቤተ መቅደስ ለይትን መዓልትን ዘገልግሉ ኣገልገልቲ እዮም ዘይኣምኑ ከሓቲ ኣይኮኑን ኩሉ ዝተጻሕፈ ንትምህርትና ዝተጻሕፈ ኣርእስትና እንታይ ብነገሩ ምላሽ አይህብን እዚ ቅዱስ ታሪክ ዝተጻሕፈልና ነቶም ቅድሚ 2000 ዓመት ዝነበሩ ሰባት ንምውቃስ አይኮነን ሕጂ ንዓና ግን ሰባት ከይነጸልም ሰባት ከይነጸርፍ ሰባት ከይነቆጥዕ ኣብ ልዕሊ ሰባት ከይነጉረምርም ምስ ሰባት ነጉረምርም ዘለና መሲልና ምስ ኣምላኽ ከይና ከይንበኣስ ታቀንድ መልእኽቲ እዚያ ማለት ሲራክ እንታይ ዝብል እይትትናበብ ነገረ ጽሩአ ዘእይሰኒ ለነባቢሁ ወኢለ ዘይሰምዖ ንሰማዕ ይኹን ነተዛራቢኡ ንበረኸት ዘይከውን ዘረባ ኣይትዛረብ ስለዚ መጀመርያ ንሕና ከምኡ ከይንገብር ካልኣይ ከዓ ከምዚ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ልዕልና ጸርፊ ሓሜት ጸለመ መጉሩምራም ብድዐ ክመጽእ ከሎ ከዓ ብኣኮቴት ብምስጋና ብሓጎስ ንኽንቀበሎ ዘዘኻኽር ሰማያዊ መለኮታዊ መልእኽቲ እዩ ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ኣብ ይቕደታ ማቴዎስ ኣብ ምዕራፍ 5 ቁጥሪ 11-12 እንታይ ይብል ወሶበ ይዘነግግክሙ ተፈስሑ እስመ እሴትክሙ ብዙሕ በሃበ አብክሙ ዘበሰማያት ብዘይ ወዓልክሞ ስለ ሓቂ ስለ ጽድቂ ስለ ኣምላኽ ከጸርፍኹምን ከጸልሙኹምን ከለዉ ዓስብኹም ኣብ ሰማያት ብዙሕ እሞ ተሓገሱ ኮሙዲ ይስማዓና ታይ ይስማዓና ሓንቲ ዴናስ ጉህይ ኢለን መጽየንሲ ኣተና ዴና እንታይ ዳኣኾንክን ዳኣኽንዲ ዝጉሂኽን ኢለም ሰሓተት ኮንሲ ኣንታ መርጌታ ወደይ ነዚ ቤተክርስቲያንና እንዲዮም ጸሪፎሞ ገቢ እዚ ሕሚክን ዝዳ እንታይ ሕምም እቲ ዋና ነታ ቤተክርስቲያን ዝሰረተ ክርስቶስ እንዲ ክጽረፍ ዝውዕል ዘሎ እዩ ብኸምዚ ደጉሂና ንፈልጥ ተሓጎሱ ኣብ ሓቂ ከለኹም ኢሉ ኣብ ሓቂ ከለኹም እንተኮይኑ ተሓጎሱ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እንታይ ኢሉና ካባይ ተመሃሩ በሐቂ ሰዓብትና የጎይታ ኢየሱስ ክርስቶስ ተኾይና ካባይ ተመሃሩ አርዑተይ ከአጽሩ ንነፍስኩም ዕረፍት ክትረኽቡ ኢኹም
اتجزائي كساب زقرميل بيلاطوس فريحو دي مسيلو ولا ملسسي إنو مسيلو إذا كله خسي ندامسس مكالا خلي كسي تفقيد الكلام وقلت زاربي له شعونا يملسن أنا كويلو كقتلك كان كم حركان سلطان علن سلازي خيط أفق من انتقن قابل علم دا زيته وهبكا قابل علي سلطان يبلكان سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ እንታይቱ መልእኽተና ነዚ ሁሉ ምስራአናስ እንታይቱ መልእኽተና ንምንታይ እዚ ወንጌል ዝተነቢቡልና ንሕና ክንቅጽዖ ዝግባአና ቅጽዓት ተቐጺዑልና ነቲ ንሕና ክንሞቶ ዝግባአና ሞት ንሱ ሞይቱልና ንዓና ኣብነት ንኽኸውን ክንበሃልን ክንጽረፍን ክንግረፍን ክንስጎጉን ከለና ኸኣ نعو أبنات غيرنا أسا أسارو مئنتخن سعب بحاقوس أرأيا حدي قلنا كبري نزخر سوميخون سلازي أب إبراويان معراف 10 توكلته كاب حدا خسابات 4 اتقندم الأختنا يزم عالتزين تايزبل نحنا خاب خندز زأكل دمنا تخبيبنا خاب هالو ناس نتزت أبقنا حاتيات كابانا نرهق بتتحانسي صلنا زلو مقد خاب بتعجز نوجي نابت جمارن دمدامن حجزني نابت ناب جمارن دمدامن امنتنا ما انت تعب كرمي يزول حجوسيلو انت يستعجسه كسابا مسكال ما استعجسه ناوت اموتويد ناوت أمتو ما أنت خيث دخمون كي تحللون نتي كاب حتى كندزم إصرار التعجسة ذكروه نسخاتكم كام أنت إزيهم تسويعهم إلو سلازم تايو صرفي أب كند صرفي مرجم أب كند مرجم أيتم لا شيء يسوع كريستوس مستصرفه مستجرفه مستسقوه مستسقله مسترجزه انتاي بلاي مكراس أجابة رؤوس أوارده أفون أي كفتن كم تنا محرد زخوف كاب جنشل كم تا أبكر من مقص تسق تبل بقع أفو أي كفتن سلزي حنت تبهلنا عسرتن من اللي سنت داخلنا أبتاز أباب مجد زي كونس أبتاقفح مجد ينازل لنا مالتي تاقفح مجد خنابعات بسه تترفرنا دو تترفنا مودة تأموتيل لكاون تغهاناتن عبيتن كخسوه خلو نسقم بحن ميلو أي ملسن شعوب بيلاطوس بخندي نجر يمسكر الكاخم زلو دا يتسمعني خابلو اتشوم بزح كساع زقرم قويتانا إيس كريستوس جن حان تقالكا أي ملسن نسو حاتيات زي قبره تنقلون عبافو زي ترغبه مصرفو ومليسو زي صرفه مكرا مسس قبوها نتبقن عنا زفردا نقرو أحليفها بمبر زي فرارها نحاتيات ميثنا نصدق من انتخن نبر نسو بعلو نحاتياتنا أبسقو صورو أب عنشايتو صورو بقسل إيهم زحاوهم كم التبارا باقي عنيركم إيهم محجقنا نابتقواساهم حلاو نفسهم تمليسكم اللهم تملختي نحاتيات ميثنا نصدق هيوان نخنكون إذا كله مسكال استخفل لنا علة مسكال علة سقلتنا نخبر زلنا حكي هو بيت السباع قدس بيت خريستيان مدهاني عالم هوسانا سلازو على أب هوسانا خان نقدر سلازي جبر أبوتات بيت خريستيان نابز سيحي ومو مالتي سلازي نمنتاي واقات خفيل لنا نحاتيات ميثنا نصدق هيوان نخنكون حصاره صبو غير خطردانا الله نمنتاي ميتولنا نحاتيات ميثنا نصدق خنبر قويتا ميتولنا اندحراب حاتيات نبر كوينا مسكلاي ملكتناني تنسائي ملكتناي جن تنسائي يناي زي ملكتنا تنسائي زي الهيوت هاي ملكتناني كل سبي يختس مستسأنا جن من يقبلناي حواري قدس باولوس أب
فيليبيسيوس انتهى له معرف 3 قصر 10 حدن نحنا قنا انتهى له هاجرنا أب سماياتي نعوها آيلو أبوها أنتهى نصبه اتمدحاني يسوع كريستوس نصبه مخنياتو نسماي مسكرنا خالص قبل حيل خالو بدحريو حدا زقرم قال له نسوها آيلو ناتو خبر سقوم انت خمسلسي نزناي وردت سبنتنا كلوطايل بحنسب لنا ناتو خبر سقوم انت خمسل نزناي وردت سبنتنا انتاي كغبري كلوطاي تاي مالتي ناي وردت سبنتنا حمامي صمائي دخامي تقنزاوي تعباي مواتي دحريو زلوغن زي موت زي حمم زي دكم زلا علماوي هيوت كله سلازي هاجرنا بيلو هاجرنا بسماياتي ولاتهم املاخ يلن زبل زلو حجي مستتصوع مخنيت يلن انا املاخ سلازي عمن سنه عيت سو عنني خزبل حيل يلن نحنا بهاجرنا بي هاجرنا بسماياتي ابوخ انتاي نصبه اتمدحاني يسوع كريستوس نصبه اسم سرخبنا انت يخون نتخبر سقوم انت خمسل حجزني نتخبر سقوم انت خمسل حجزني نزنا وردت سبنتنا كلوطاي كبر نزخر سمي يكون مودعتو اخلاتهم حدث حسابهم اتدناغصو حودنا تتفكروا لوهات تحتات كنو مرغام انت ختورسو نز صوعاتي خممو مرقو دامبر اي ترغمو اكوي ابكند اكوي وي صرف ابكند صرفي اي تملسوي كومودينا سلا زنببنايو اب مدرخ سلا زمدرنايو بخوم نبرخات يخوننا يلنا نحسب كوني نتقالي سميعو زقبرو إلو بيتو أبكوح السرته بالحساب أي مسلي وحيز مسو نفاسات مسو معبلات مسو نتبيت دفعو أبكوح سلسته سرته أي تناقانغني نتقالي سميعو زي قبرو إلو نتقالي زي سمعو نتقالي زي زمرو نتقالي زي سبخو أي بلن بحن سبال لنا نتقالي سميعو زقبرو إلو سلازن تاينا أمودات أخلاتكم حدث حسابهم وشتنا ونمرمر أبكال إترفسي إذا ما بزي أبزا بتخسيان نقلقل سخندي حسابات هلون أملاخ قريبا لنا زحبر منفس أملاخي أبونا بصابنا شنو داسي خمر حقلو بزازياك منفس قدوس بتنات كمنفس قدوس من انت نحبرسي زحبر منفس سددلنا زحبر منفس سددلنا سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን አይሁድ ይጽርፈው ሊቀ ካህናት ይጽርፈው ስድራ ቤቱ ተጸሊል ካብልዎ ደቀ መዛሙርቱ ግድና ደይብል ካንብልዎ ንሱ ግን ሓንቲ ቃል እኮ አይመለሰ ስለዚህ እንታይሉ ካባይ ተማሃሩ كلهم تسعرون صار زخبدكمن ناباينعو أنا لواه لبيت حد أرعتي فوكش صوريك أقليليو أرعتي صورو كاباي تمهارو ننفسهم كا عرفت خطرخ بيخهم سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን كلاتهم حدث حسابهم اتدناغصو اجخو ماين شجر بعلهنا خنكونو ينخلينا بعلهنا خنكونو اينخلنينا جزاها بحد معلتا يسرحني زبها المثال يلو جن نفلت أمه ندليو حبرتنا ندلي أملاخي لبي قالكا كسعيكا ماين اخلن ترايخا قمتولو زدلي إذا نفسي كنت شفت الله قفت أمفت كبال لامو أو سيخا دربي اللي من قار تراي أتانا ينسحا صلوفنا انتي أتبل حمسان حدن كسر عسرته وأملاخ حقزني صوري لبي فتر اللي من قار تراي سرح بعلي السرح بزح جزي انتاينا نسقم
كي نجرنا بعلهنا خنصرحون ندلي بحر خويننا انت هنقبر حجة رايزي كوناسي جنا طب محاز كي كألنا خلنا عديتاتنا طب دقيفن كتبوانا خلواس إلا يزيدك بعلى يزتوبو كم ذكر هذا ندهر متباو حزنا عديتاتنا وان قال إسرحني ينسرها طب محاسلة زي نقل ينزل دقفانا ازي بحرنا نفلت جمو انتاينا نبلو ازي أصاقيماتن الله العللي ازي أخبيداتن الله اللي ازي أتدلين الله فقد كانت تخينوها أهبني تاتهبننا عايت قد تخينوها أرحق الله سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሰሲዕ ካብታት ተዋሃብክዋ ግዜ ሕልፍ ኢለሎ በይቆመስ ገብረ ሚካኤል ምሕረት ገብሩ ላይ ይሆኑ ስለዚ እቲ ሓደ ከይንብል ሰባት ከይንጸልም ሰባት ከይንጸርፍ ኣብ ልዕሊ ሰባት ከይነጉረምርም ተቀዳመይቲ ተኸላይቲ ከዓ ሰባት ኣብ ልዕሌና ዝበሉ እንተበሉ انتاينا نذكر نتا مسكل نتسقله بجزء أملاخناتوس تسأليل كايخايلهم كأسروه مسخولوس أنت تايوريدكم أنا دا يحوي يمهر ندي زلوا أي بلوم أي ملسلهم تسأليل كايلهم سي أملاخ قريب لنا زربان نبران ببيني كابز محواتي مهاران أبز مدرسي نعت تسأليل كايل حزن ندزموس فانترتر مبالكو أملاخ استرنا ايوه تقويت هاجن ايوه سلازي ناب من تأمتيلو ناب تجمار دمنا زغنا امنتنا ناب تتسقل كريستوسي زي سقلت بدحري زلو نسألي كونن بيت خسيان كنا تخلنا اتستخفل لنا وعلت إنا ذكرنا كنا من اللخي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ርሑስ አውደ ዓመት ይግበረልና ምስቶም ዝዛረቡ ምስቶም زأوجو زي كونس مستوم بجبر نتقال زنابرلو كنكون محرات እግዚአብሔር أملاخنا صلت كلهم قدسانا أبوتاتنا نمس كلهنا يكون نقال እግዚአብሔር بهدات بانك عدو صنيلكم سلاش سمعكمو أبتقبروا صلت كل እግዚአብሔር يسمعهم توم عامي كم زوان مسانا زنبرو حجب موت سقات فاليوم نازلو እግዚአብሔር عرفت نفسي هابهم نقول لها كنكا بزتفلالي حزن بيتسب زحزنكم دبس قدساني دبسكم نعمتها زوان ببرخت بصقا كم زحجي زلنايو علمنا بقلولاونا بشاقلوتن زي كونس علمنا هاديو سلام كينو بحاغوس كنبعلو عام خمزلومي كم زب علمنا كبيت كونتات نيرو حجيكن እግዚአብሔር አልዒሉልና ይልና ነመስግነሉ ዓመት ይግበረልና ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን